أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. گلی خوشک و براین مسلمان، ام ایرو دو صحبت خود بحثا لمیجا صلاة التسابیح بکن. سبب گوت الویل میجه دا 300 جاری تسبیح تین داین جیرتی گوتن لمیجا صلاة التسابیح. با آوای کی دی جیرتی گوتن لمیجا دریش. جبر گو اف لمیج لگوری و لمیجه دی دریشتره بوینا وی هاتیه نافدان. لمیجا صلاة التسابیح جلمیجن سنتا پیغمبر خدا علیه الصلاة والسلام توصیه کریه گو ام مسلمان ویل میجه بکن. د کتاب حدیث دا روایت صحیح گو بحث فضیلت و شکل کرنا ویل میجه دکن هنا. صلاة التسابیح نمیجا دریش چار رکعتن. جعالمان ابن مبارک خود جرازی بید بیجه یه گو ویل میجه بشف بکی درکعت درکعت و پشتی هر درکعت سلاوه بده بخیرتره. یه گو بروج بکی بکیفا خویا بخوازه کاره پشتی چار رکعت سلاوه بده و بخوازه کاره درکعت درکعت بکی و پشتی هر درکعت سلاوه بده. دنابینا گو پشتی درکعت سلاوه بده یان گو پشتی چار رکعت سلاوه بده دا تو فرق تنیا خیراوی وکی هوا. صلاة التسابیح لمیجا دریش سبب عفو کرنا گناهایا. در حق فضیلت و کرنا ویل میجه دا ابن عباس خود جرازی به وها روایت دکه و دبیجه. پیغمبر علیه الصلاة والسلام خطاب بمام خوی عباس را دکه و وهات بیجه. یا عباس یا عمه ألا أعطيك ألا أمنحك ألا أحبوك ألا أفعل بك 10 خصال إذا أنت فعلت ذلك غفر الله ذنبك أوله وآخره قديمه وحديثه خطأه وعمده صغيره وكبيره سره وعلانيته. يا عباس يا مامي من ما استشكي ندمته ما از قنجی که بتنکم ما از تشتکی اکرامی تنکم ما از ده تشتا بتندم کرن دما گوتوا بکی خدا عز وجل وی گنهن تی پیشی و پاشی یه نو و یه کفن یه گو بغلطی هاتن کرن و یه گو بقصد بحمد هاتن کرن یه پچوک و یه مزن یه خف و یه اشکره و یه عفو بکی. 10 خصال أن تصلي 4 ركعات تقرأ في كل ركعة فاتحة الكتاب وسورة أو هرده تسجي أفن قلت چار لميج بكي ده هر ركعة ده تسورة فاتحة يعني الحمد بخويني وسورة كي قرآن بخويني. فإذا فرغت من القراءة في أول ركعة وأنت قائم قلت سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر 15 مرة. پشتی گوت درکعتا پیشی ده فاتحه و سوره خوند هیتو شپیا تی 15 جاران ببیجه سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. ثم تركع فتقولها وأنت راكع 10. پشترت بچه ركوعي و تی 10 جاران و تسبیح ببیجه. ثم ترفع رأسك من الركوع فتقولها 10. پشترت سر خوش ركوع راكي و تی 10 جاران و تسبیح ببیجه. ثم تهوي ساجدا فتقولها وأنت ساجد 10. پشترت هر سجده و د سجده ده تی 10 جاران و تسبیحا ببیجه. ثم ترفع رأسك من السجود فتقولها 10. پشتره تیج سجده رابه و تی 10 جاران و تسبیحا ببیجه. ثم تسجد فتقولها 10. پشتره. Tê herê secda diduwa û di secdê de tê deh cara va tesbîha bibêjî. Simme terfe'u ra'seke feteqûluha eşra Piştre tê ji secda diduwa rabê û tê deh caran va tesbîha bibêjî. Fezalike xemsun we seb'ûne fî kullî rek'etin. Bi vî hawayî di her rik'etê de 75 caran ev tesbîh têne dayîn. Tef'elu zalike fî erbe'i rek'atin, tê di her çar rik'eta de eynî wiha bikî. Di dewama hedîsê de Pêxemberê Xweda aleyhî selatu weselam wiha dibêje mamê xwe yê Ebbas, În îstata'te en tusalliyeha fî kulli yewmin merreten fef'el. Heger tu bikarê her roj vê limêjê bikî, bike. Fe in lem tef'el fe fî kullî cumu'etin merre, Heger tu nikarê her roj bikê, her în her cum'e bike. Fe in lem tef'el fe fî kullî şehrin merreten, Heger tu nikaribê her în bikê, her mehê carekê bike. Fe in lem tef'el fe fî kullî senetin merre. Heger tu nikaribê her heyv carekê bikê, her sal carekê vê li mêjê bike. Fe in lem tef'el fe fî umurîke merre. Heger tu nikaribê her sal vê li mêjê bikê, di heyata xwe de carekê vê li mêjê bike. Xuda Celle Celaluhu li mêj û taet û îbadetê me ji me qebûl bike, gunehên me efû bike, me û zarokên me û ummeta Îslamê ji tevahiyê bela û musîbet û nexweşiyan muhafaze bike, biparêze. Selam û rehmet û mexfîreta Xuda tim û dayîm li ser we bê hûn bimênin di xêr û xweşiyê de.